اے کیوں پریشان ٻیٹھا، کیا تھئے؟ اٹھ ڳل ڳئے، کہیں ڳل ڳئے، بھیݙاں ڳل ڳئے، ہر شے یار پریشان ٻیٹھا۔ تے کوئی ولا حساب شتاب کونی کروایا؟ نہیں۔ ہک پیر ہے میݙی نظر۔ جی۔ آہدے ہی مینوں ہر شے لبھوا ݙیندے ڳلی ہوئی۔ اچھا، جی۔ جلوں۔ جلوں۔ چلو آؤ۔ حساب کراؤ، حساب کراؤ، پیر کول حساب کراؤ، صرف فیس ہے بھئی 5000۔ سستا۔ 5000 نہیں، اے فری کر ݙے، فری کر ݙے۔ فری نہیں کرنا پیر صاحب، روٹی دا سوال ہے پیا۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ ٻہو سئیں، ٻہو۔ اتھاں آؤ سئیں۔ حساب تاں کراوݨا، تاں کراوݨا۔ اوندا حساب کراوݨا ہے۔ اتھاں آؤ، اتھاں آؤ، پیر صاحب۔ انہاں کوں سمجھایا کر یار توں۔ یار، تاں عقل تمیز ہے کوئی؟ بس، اے ادو نہ، ادو نہ۔ اچھا، ایندا نا، جی سئیں۔ چیز ڳلے، حساب کرو کتھے۔ چیز کیڑھی؟ کہیں دی ڳلی؟ انہاں دی ڳلی؟ ہاں۔ حساب کرنا ہے۔ کوئی مسئلہ نہیں۔ تقریباً اسے کتنے ݙینہہ تھی ڳئے؟ میں آرام کر کے ٹھوک کے رکھساں۔ سیٹھو کتنے تھی ڳئے؟ ݙو چار ݙیہاڑاں۔ ݙو چار ہفتے؟ ݙو چار ݙیہاڑاں۔ ݙیہاڑاں جی، میں ہݨ۔ نہ، توں کیوں ٻولیندا پئیں؟ چیز اوندی ڳل ہے، توں ٻول۔ اوئے، او پریشان ہے، انہاں کول نہیں ٻولیندا۔ بس، بس، ادب نال۔ انتر منتر ٹھوک۔ نتیجہ آ ڳئے۔ کیا ہے؟ مبارک بسیں۔ حوصلہ کر، حوصلہ کر۔ حوصلہ کر۔ تہاݙی شے اٹرانگ دے وچ پئی ہئی، پریشان تھیوݨ دی کوئی لوڑ ہی کونی۔ بابا حق بابا ہے، سچ بابا ہے، کوڑ اڄ کوئی بندہ ثابت نہیں کر سڳدا۔ نہیں، نہیں بابا۔ تالیاں۔ کیوں؟ ساݙا اٹھ ڳلے، ٹرانگ کیوں آندا؟ اٹھ ڳلے؟ ہاں۔ کھڑ میں ولا کرینا۔ بابا صاحب بھلدے کھڑے ہو۔ چلو ایندا راوݨ ݙیو۔ ہاں۔ حساب کرو جو بھیݙاں ڳلے نو کتھاں۔ بھیݙاں ڳلے تہاݙیاں؟ اینیاں؟ ݙوہاں دے کٹھے ہن سانجھیاں۔ سانجھیاں ہن پئیاں؟ ہاں۔ ہاں۔ اتم بچا شوش۔ پکڑ اوئے۔ اے وی آ ڳیا نہیں۔ منا پھرا۔ کال جلے ݙینہہ لہݨ تے آ ونڄے، ایں لڳا ونڄے۔ اچھا۔ ایں حساب تے۔ ٹھیک ہے۔ ولا ایں لڳا ونڄے۔ اچھا، ٹھیک۔ ٹھیک ہے؟ ہاں۔ حق اللہ۔ لبھ ونڄے تاں ٹھیک ہے، جے نہ لبھدے پئے ہن، ہاں، تاں ایں لڳا ونڄے۔ اچھا، ایݙے۔ ایݙے ہی۔ ٹھیک ہے۔ ایݙا پئے نا۔ جے وت نہ لبھن، ہاں، تاں ایں لڳا ونڄے۔ ایݙے۔ جی ہاں، یا چردے ودے ہوسن یا ٻیٹھیاں ہوسن۔ جی ہاں، جی ہاں سائیں۔ باقی میری ڳالھ سݨو، تساں ٻہت حکمت۔ تساں ہیوے کم عقل لوگ، بے شعور بندے ہیوے پئے۔ اچھا۔ سدھے تھی کے ٻہہ۔ اے بندہ اللہ دا، تہاݙا گھر کتھاں، تساں کتھوں آئے ودے ہو؟ اساں بیٹھ چک۔ بیٹھ چک۔ تے میں ٻیٹھا سے کتھاں؟ جمن شاہ۔ میکوں کیا پتہ بھئی سامان تیرا کتھاں ہے پیا۔ اوئے کملے، ساݙا ڈھڈ دا مسئلہ ہوندا پیا۔ اساں توکوں ایاں باقی بدھ لا بانہے ہیں، توکوں اساں باقی ایویں کملا کر گھندے ہیں۔ ہیں؟ اساں تھاݨے ونڄوں۔ تھاݨے ونڄو، تھاݨے کے پرچے کراؤ۔ بندے والا تھوں، میں تو آکھیا یار بھئی تیرا جی جیڑے فلاݨے مت چا ڳئے۔ اساں تاں وانگوں فدو بݨا کے لٹݨا ہوندا ہے۔ لٹݨا ہوندا ہے۔ کملے تساں پڑھے لکھے بندے ٻیٹھے ہو، بندے والا دے۔ کہ سمجھو، کہ سوچو۔ ہاں، واقعی کہ مسئلہ کون نہیں رہے، اساں جو بندے آ بھائی، رے، صرف عوام کوں ٹھڳݨ واسطے اساں ٻیٹھے ہیں، بندے اللہ دے، ہاں، پیراں کولوں بچے کرو، جی ہاں۔ ہاں، ونڄو، ونڄو، ونڄو۔ بچے کرو بندیاں کولوں۔ فیس ساری کتھے ہے؟ فیس ولا گھنسوں، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، فیس کتھے؟ میں کیا کم ہے پیسہ؟ اوئے سر جی، بس اتنا اے میاں، شو تے غریب میاں عوام ہے، میاں پیراں کولوں شاید پیسے پٹوا، پٹوا، پٹوا۔ ککڑی بچے ݙے ݙے کے شاید مر ڳیا شاید۔ بس رب کولوں دعا کر، آئندہ اے کم اساں نہیں کرنا۔ ٹھیک ہے؟ اڳاں تے اپݨے ہتھ دیاں مزدوری کرنی، حق حلال دی او کماوݨ۔ چل آ جلوں اے۔ چھوڑ ای پیری مریدی کوں۔ آ جلوں۔ چل۔